السلام عليكم، كنتمنى انكم تكونوا بخير وعلى خير ان شاء الله. بالنسبه للسيونس ديال اليوم غادي نديرو ان شاء الله كما ديما باركور فرونسي ديال دوزيام اني ديال السيكل سكوندير اي كوليجيال. دونك غادي نديرو لا باج 60 اللي هي 60. دونك عندنا تكست كما ديما غادي نديرو واحد لا ليكتور يعني اللي غيكون شويه بالزربه باش نعرفوا شويه النص علاش كيهضر. نبيل الدكالي ingénieur et humoriste en autogestion. Interview pour lui. Skillouette est un mix de skillouette et de silhouette et faire de sport. C'est seulement au moment de courir derrière le métro. Mais qu'est-ce que donc Nabil Dekali, bien sûr, ce jeune marocain nouveau talent du rire, se disant Mad in Bled, a tout juste 28 ans, mais creuse son salon en s'affirmant de jour en jour sur les scènes parisiennes. دونك هنايا النص على من غيهضر لنا على هاد نبيل الدكالي اللي شنو هو مهندس انجينيور و ايموريست يعني ماشي مهرج يعني كوميدي. واخا شحال عنده 28 طون. واخا دونك هنايا غادي نمشيو هادشي كامل انترفيو يعني غيكونوا دي كيسيون دي ريبونس. واخا دونك عندنا يا بلادي Parlez-nous de votre parcours. Donc هنا قالوا له عافاك هضر لينا على الباركور ديالك يعني المسار ديالك. Je suis née au Maroc à El Jadida où j'ai fait le principal de mes études. Une fois la maîtrise en informatique électronique et automatisme de la FST, la faculté des sciences et techniques de Stats en poche, j'ai intégré l'école polytechnique de Savoie à Annecy. Je suis devenue ingénieure en nouvelles technologies. C'est à ce moment-là que je me suis rendue à Paris pour mon premier poste dans lequel je suis toujours. دونك هنا قال لهم بديت في المغرب في جديده يعني سالا الاخر ديالو سالا الشهاده ديالو في الفاكولتي اللي هي الجامعه ومن بعد دار داكشي ديال ايكول بوليتكنيك ومن بعد صبح انجينيور. قالوا له vous nous dites donc que vous êtes plutôt matheux de formation. Comment et quand l'art de rire vous a contaminé? J'ai grandi entouré de plusieurs oncles يعني تزاديت مع بزاف ديال يعني عمامو ولا خوالو qui étaient musiciens يعني اللي كانوا موسيقيين et gens de théâtre وكانوا ناس المسرح. Et je suis fascinée par الحلقة à la marocaine là où le conteur balance ses vannes et improvise à flot. Déjà vers 6-7 ans, je faisais du théâtre, mais à mes 12 ans, c'était le déclic en jouant avec le star marocaine Mohamed Ben Brahim devant 400 personnes. J'ai fini réaliser que mon truc à moi, c'est de faire rire les gens. Intelligemment, bien sûr. Je n'ai jamais laissé tomber cette passion. J'ai longtemps fait partie de Dar Shabab, maison de la jeunesse. Dans ce lieu, j'ai appris les techniques d'écriture qui me servent aujourd'hui, car c'est moi qui écris mes textes. Tout était bon pour écrire et surtout pour mettre en scène mes textes. Donc هنا كيهضر لينا على كيفاش يعني حتى ولات عنده داك يعني داك الاخر ديال الضحك يعني كيفاش حتى ولا ايموريست. قال لك هو تزاد اصلا العمام ديالو الخوال ديالو كان هالي موسيقي هالي فيهم يعني كان كيدير داكشي ديال التياتر المسرح زاد مشى لدار الشباب ومن تما ولا كيكتب بطبيعه الحال لي تكست هو اللي ولا كيكتب النصوص ديال الضحك ديالو. دونك هنايا donc قالت لنا هادي quelle est votre particularité au niveau artistique. Donc vu que je travaille en entreprise à plein temps, je me suis rendu compte que seul le one man show stand-up peut répondre à mes besoins artistiques en adoptant une autogestion de mon temps. Cela commence par l'écriture des textes. Je suis toujours en train d'écrire. Parfois, je me réveille en pleine nuit pour écrire de petites phrases sur un coin de papier. Ou bien ce sont des personnes de la vie quotidienne qui m'inspirent. Le tout est que je veux faire passer ma culture aux spectateurs, tout en restant moi-même. Je m'occupe ensuite de la mise en scène, du jeu scène, des accessoires. Je ne laisse rien au hasard et je m'adapte à mon public. Ce qui est bien avec le stand-up, c'est qu'on peut improviser et entrer dans des délires de fou avec le public. Donc هنا كيعاود لنا على التجربة ديالو.
مع مجموعة من يعني الشو. شنو هما الشو؟ هما بحال برامج ديال المسرح. دونك غنديرو شويه الزوم باش يبان لكم. داكوغ. دونك هنايا بقى لينا باش نكملو التكست. Votre arrivée en France a-t-elle été un tournant? La France m'a beaucoup apporté. C'est grâce au festival Tremplin de la création d'Annecy que j'ai commencé à me faire connaître ici. J'ai joué mon premier spectacle en français à l'époque. Après, c'est toute une histoire. Quand je suis arrivée à Paris, en me baladant, je me suis retrouvée en face de l'école de One Man Show de Paris. Donc, à One Man Show, l'anglais de Paris. Je me suis dit, c'est pas possible, Nabil, ça existe ça? Alors, j'ai passé le casting et j'ai intégré la session professionnelle. J'y suis restée 2 ans. Mon deuxième spectacle était alors beaucoup plus structuré. C'était Mami Hadda débarque. Ce spectacle rend hommage à nos grands-mères. Ce sont des personnes qui nous sont très chères avec leur son de la répartie, leur humeur et leur histoire autour d'un verre de thé. Donc هنا كيعاود لينا على السبيكتاكل ديالو. كانوا عنده جوج ديال لي سبيكتاكل دارهم في حياته كاملين اللي زعما عمرهم ما يتنساولو. دونك et le Maroc dans tout ça. قالوا له المغرب في هذا الشيء كامل. Je suis physiquement là. أنا يعني جسديا هنا مي مونتالمون أو ماروك، ولكن يعني تفكيريا وعقليا في المغرب. لا فامي اي مي راسين سون لابا، يعني الجذور ديالو والعائلة ديالو لابا اللي هي في المغرب. دون لو بيي مي تري شير اي سي دي بروبوزيسيون سون فات. جو سوري بري ا رونتري. بارلي نو دو فو بروجي اونكور. عاودينا على لي بروجي ديالك كتر. J'ai 2 projets en préparation. Je suis en phase d'écriture de parodies de chansons arabes et je travaille sur un mini vidéoclip et une mini-série comique de 4 à 5 minutes, soit pour la télé, soit pour le web. Donc, هذوما لي بروجي ديالو. هو أنه كيدير واحد البريباراسيون على غيدير البارودي. البارودي هي غيعاود واحد لا شونسون بكلمات من عنده هو، كتكون بواحد الطريقة كوميك مضحكه شويه ويعني وكيدير دي ميني فيديو فيهم من 4 حتى ل 5 ديال الدقائق بالكريتور ديالو. دونك عندنا j'observe la présentation matérielle du sport ci-dessus pour trouver les éléments correspondants à chaque composant. Donc عندنا رقم 1. شنو هو رقم 1؟ هو لو تيتر لي كومبوزون دو لانترفيو. الا رجعتوا للدرس اللي قبل اللي هو كان في الباج جو بونس 50 وي 55 56 57 58 56 57 58 شرحت لكم شنو هما لي كومبوزون ديال لانترفيو. دونك عندنا رقم 1 تيتر، رقم 2 شابو اي إليستراسيون. إليستراسيون هما التصاور. لو كور دو لانترفيو عندنا كيسيون ريبونس، وعندنا السورس المصدر، وعندنا السيناتور. هادو كاملين عندنا هنايا. Je mets en rapport les composants relevés et je mets une hypothèse relative au type de support. يعني فاش من بعد ما جمعت هادشي كامل، هادشي شنو هو هادشي؟ يعني هادشي علاش كيدلينا على لو سيبور ايت اون انترفيو. يعني هادشي كامل راه كيتجمع لينا في الانترفيو واخا. دونك هذا راه انترفيو، لا فورم ديالو سي ان انترفيو. دونك عندنا سي. Donc c'est j'analyse la structure de l'interview question-réponse en complétant le tableau suivant. Structure, présentation de l'interviewé, le corps de l'interviewé, non, le corps de l'interview, clôture. Donc on a axe, هادو هما les axes. Donc les axes هما المحاور وفيه هما الأحداث. دونك بريزونطاسيون دو لانترفيو، يعني في الاول فاش بريزونطاسيون دو لانترفيو شنو هما الاحداث وشنو هما المحاور. دونك هادو باش يعني تشوفوهم مزيان قديتهم لكم في واحد الجدول باش تفهموهم اكثر ويبانوا لكم حيت ما غيقدكمش نتوما. دونك عندنا غنبداو هنايا. دونك اول حاجه ستركتور بريزونطاسيون دو لانترفيوي باركور دو نبيل دوكالي. دونك هنا بداونا بالباركور ديالو اللي هو قلت لكم المسار الدراسي ديالو. دونك عندنا نيسونس او ماروك ميتريز دو لا FST اللي هي فاكولتي سيونس تكنيك وانجينيور اون فرانس. دونك هادو هما يعني لي فيت الاحداث اللي داروا مع هذا المحور هذا ديال الباركور ديالو. ندوزو لا دوزيام هو كور دو لانترفيو، يعني الوسط نتاع الانترفيو شنو كان فيه. دونك عندنا هادو كاملين. كومون نبيل ايتيل دوفوني ايموريست، كيفاش ولا ايموريست. هادو هما الاسئله اللي طرحوا في لو كور ديال الانترفيو. نيسونس
سمحوا لي هنا نسيت واحد الاس هنا اس dans un milieu artistique intégration دو دار الشباب هادو بجوج بهم هكا ولا هو ايموريست انه تزاد في واحد العائله فنيه زائد دخل دار الشباب. عندنا بارتيكولاريتي دو نبيل او نيفو ارتستيك لو وان مان شو هو اللي يعاونو بزاف باش يعني ولا في او نيفو ارتستيك. اوتونومي دون سون ترافاي. عندنا ديبي دو نبيل دون ليمور البدايه ديالو في ليمور. البروميير كانت عنده فيستيفال اميسي وكان عنده واحد لانتيغراسيون دو ليكول دو وان مان شو اباري. هادو هما بجوج بهم هو البدايه ديالو في الضحك. نبيل اي لو ماروك. نبيل والمغرب. لو ماروك اي تري شير بور نبيل يعني المغرب غالي بزاف على نبيل. وعندنا اخر حاجه هي الكلوتور بروجي اونكور يعني شنو هما لي بروجي اللي دارهم هاد نبيل. دونك عندنا بريباراسيون دي ميني هما بريباراسيون دي ميني فيديو كليب اي دي ميني سيريز دو 4 à 5 مينوت واخا. دونك هادو هما يعني لي بروجي اللي قال لنا. هو قال لنا راه هو دابا في البريباراسيون دي ميني فيديو كيحاول يوجد واحد لي بتي فيديو ميني يعني صغارين و مسلسلات سيريز هما سمحوا لي عفاكم كنطق مرمره بالونجلي دي ميني سيري. هادو سيري ما كتنطقش هاد اس. لي سيري هما يعني مسلسلات قصيره دو 4 à 5 مينوت. هادو هما لي بروجي ديالو. دونك هذا هو لو طابلو اللي عندنا ستركتور قلنا لي زاكس والفيت محاور طريقه والاحداث هما عطاونا هادو ديجا في الكتاب وحنا خصنا نقلبوا على هادو. دونك خاصكم تخاصيو الجدول بهاد الطريقه. دونك لهنا وغادي تكون لا سيونس سالات. دونك بالنسبه هادو قلنا هما باج 60 61 60 61. ما تنساوش الا بغيتو اي حاجه تقدروا ديروها ليا في لي كومونتير على اي باج. داكوغ تلتقاو ان شاء الله في الباج 63 ان شاء الله.